ايڪ پيالو ٻه ڄڻا عشق نه ڪري ايئن، لکيا جي لکڻ ۾ سي قرب رسندا ڪيئن، هئڻ ڪيا هين وانجها پس وصال کان. پيالو هڪ ۽ ڄڻا ٻه هجن، محبت ايئن ڪرڻ نه ٿي ڏئي. جي حساب ۾ ٻه ڳڻجن ٿا سي ڪيئن پرين جي ويجهو رسندا. ڏس ته الڳ هستي انهن کي ميلاپ کان وانجهي، محروم يا ناراض ڪري ڇڏيو آهي. ايڪ ايڪ پيالو ٻه ڄڻا عشق نه ايئن ڪري آٽي سي ايڪ ٿيا جي گتا نينهن ڳري ڌوئي دار ڌري جيو کلت خنجر آيو پيالو هڪ ۽ ڄڻا ٻه هجن محبت ايئن ڪرڻ نٿي ڏي نينهن ۾ اهو روا نه آهي ته پرين ۽ محبت ٻه الڳ هستيون هجن. جي محبت جي چنبي ۾ اڙيا سي رجي هڪ ٿيا. جڏهن سچي محبت جو خنجر ٿو هلي تڏهن اهو ٻيائي کي ڪپيو ڇڏي. اڪ پيالو ٻه ڄڻا عشق نه ڪري اڌ. ايئن تان ساحر سڌ ڪئي جا قوال سين. پيالو هڪ ۽ ڄڻا ٻه هجن، محبت ائين اڌو اڌ شراب کي نه ٿي ڪري. اي شاعر! اها سڌ يا آرزو ته تو قوال راڳيندڙ سان ڪري ڏٺي آ. شاعر ۽ راڳيندڙ پاڻ ۾ پيالو ونڊيندا هئا. قاتل ڪمائي ڪري وه ماکي جي ڪن، وتان ويئي تن پيج ڪي پياليون. اي قاتل نفس کي قتل ڪندڙ جي ڪمائي ڪري ڪشالا ڪڍي زهر کي ماکي ڪري ڪيو ڇڏين، تن وٽ ويهي وٽائن ڪي روحاني شراب جون وٽيون پيج. هوندي هڏ ۾ سنڌ لاء پيا ڪن پنهنجو پوڄ پيارج پنيڙا، ويندا وٺيو ڪنڌ، ته هٽ تنهنجي هنڌ، مون کي ڪو مان لهي. جيڪو شراب موجود اٿئي، سو پيندڙن کان لڪاء، سانڍي نه رک. واٽڙو جي ڪنارو وٺيو پيا وڃن، تن کي سڏي جام جون سرڪيون پيارج ته اي ڪلال تنهنجي هٽ آستان تي شراب جو ڪو ملهه مان ٿئي. هوند هڏ ۾ رک، لاء پيا ڪن پنهنجو. وٽي واٽڙن کي، تان پياري پرک. سالڪ لهي ٿي لک، جا تون ايندي ان سين. جيڪو شراب موجود اٿئي، سو پيا سو پيا ڪن ڪن کان لڪائي نه رک. تون پانڌڙن کي ان مان وٽي پياري ڏس ۽ جا ذري شراب جي تنهنجي هٿان هنن کي رسندي، تنهن جو ملهه لکن ۾ ٿيندو. ڳٽن ۾ گهٽڪن، وٽيون پين وهه گاڏيون، برخيز بدا، ساقي پيار کي پرين، پڪين نه پرچن، مٽ تڪيائون منجهان. پياڪن کي گهٽن تڙين ۾ گهٽڪا پيا اچن، ڇو ته هو زهر گاڏڙ شراب جون پيالون پيا پيئن. اي ساقي اٿ، اٿي دوستن کي پيار. هو سرڪين تي راضي نه ٿا ٿين، پر اندران ئي اندران مٽن کي پيا تڪين. آڻي اتر واء، موکي مٽ اپٽيا، متار تين ساهه سر سنڀايو. اتر جي هوا تي ڪلال مٽ کوليا آهن، پياڪ انجي سواد وٺڻ لاء پنهنجا سر تيار ڪيو پيا اچن. وجهج واٽڙائين تي ميخانن جي ماڪ، ٿيندي سڌ سڀڪنهن هنڌ هنڌ پوندي هاڪ، پراهه جا پياڪ جيو سي اڱڻ آيا. اي ڪلال پانڌيڙن تي شراب خاني جي شبنم جي ورکا ڪج، پوء هر ڪنهن کي ان جي سڌ پوندي ۽ جابجا تنهنجي هاڪ ڳائبي، جنهن جڏهن پرڀات جو پيندڙ تنهنجي پڌر ۾ اچي پير پائيندا. جو سي اڱڻ آيا ته سرهو ڪندا سڃ، سائي ٿيندي اڃ، هي پيتو هو آڻ کي. جڏهن هو اڱڻ ۾ اچي ڪٺا ٿيندا، تڏهن سارو شراب پي صفائي ڪندا. هنن کي تڏهن به اهڙي اڃ رهندي جو اڃا هڪ پي پروئي نه ڪندا ته مٿان چوندا ٻيو ڪي آڻي. موکي ڇوکي نه ٿئي، اصل اڇي ذات. وٽيون ڏيئي وات متارا تين مريا، ماريا. مون کي ڪڏهن به چڱي نه چئبي. هو اصل ڪا ذات جي ڪلال آهي. هو پيا ڪن ڪن کي وات ۾ پيالن پٺيان پيالون ڏيئي فنا ڪيو ڇڏين. متارا مري ويا، مون کي تون نه مرين. ڪيئي پر پرين ڏکي ڏاتارن ري. اي ڪلال! پياڪ پي فنا ٿي ويا، پر تون شل حيات هجين اي ڏکين تون سکين شراب ڏيندڙ کان سواء ڪهڙي ريت گذاريندين؟ متارا مري ويا، مون کي تون به مر. تنهنجو ڏوس ڏمر ڪونه سهندو انهري. جي پياڪ مري ويا ته اي ڪلال تون به مر، تنهنجو تاب ۽ عتاب انهن کان سواء ڪير سهندو؟ مرشد جو ڏمر طالب ري ڪير سهندو؟ سري ڪين ڪيون وڻ ويڻ مون کي جي ماريا، ڪوجهو سکن ڪلال جو پتي ٿي پون، تيئن پوء ٿيون مرڻ متارن کي. انهن پياڪن کي شراب فنا ڪين ڪيو، پر ڪلال جي موهڻي کين ماري وڌو. ساقي جو ڪو ڪو سخن سندن قلب ۾ ڇپي ويو. هتي روحاني رهبرن جي ڪرڙي نظر ڏانهن اشارو آهي. کين ريجهائي ڪو آسان ڪم نه آهي. انهن کان پوء پياڪ مري فنا ٿيندا. ڪنڌ ڪٽارو منهن وٽي عادت سندي اهي، تنهي تڪون ڏٺيون جنبي منجهان جي، سرو تنهي سڀي جن حاصل ڪيو حال کي. ڪنڌ تي ڪٽار ۽ وات ۾ پيالي اهو سندس پياڪن جو دستور آهي. اهي دل جي جولان سان شراب مان ڳيتون ٿا ڏين. جي بيخودي جي حالت کي رسيا آهن، تن لاء شراب موهه آهي. سچن طالبن لاء فيض هميشه موجود آهي. موکي مٺو نه گهريا، وهه نه واٽيا، سرڪي ڪاڻ سيد چئي، اتي ٿي اٽيا، جي ڳالهين ڳن ڳان ٽيان، تن بٽن پاسي بٺيون. ڪلال ڪو هنن پياڪن کي مٺو نه ٿو نه مٺو نه ٿي گهريو، نه ڪي زهر جهڙي شراب کين واٽي ڇڏيو، پر هو چڪي خاطر ئي اچي اتي ڳاهٽ ٿيا، جن کي ڳالهين روحاني راڻين ٺاري ڳڱ فنا ڪري ڇڏيو، تن جو قبرون بٺين جي ڀر ۾ آهن. سر ڏيئي سٽ جوڙ ڪئين پر ڪلالن سين، ڪاتي ڪرٽ ڪپار ڪپار ۾ خنجر آڻي کوڙا، مرڻا منهن ۾ موڙ وٽي ٿي وڌ لهي. پنهنجو سر ڏيئي ڪنهن جي ريت ڪلالن سان سڌو راس ڪري، پنهنجي سر ۾ ڪاتي ڪرائي خنجر آڻي کپائي مرڻ کان منهن نه موڙ، ڇو ته پيالي جو ملهه ان کان سرخان سرس آهي. سر ڏني جي فيض يا اتم خزانو ملي ته سستو آهي. وٽ وٽ وٽي ۾ مٽ مٽ مند ٻيو، قدر ڪيف ڪلال جو، پيا ڪن پيو، اچن درس دڪان تي، ڪنڌ قبول ڪيو، سراسر ڏيو، چکن سرڪ سيد چئي. پيالي پيالي ۾ نئين نئين جنس آهي، مٽ مٽ ۾ ٻيو ٻيو شراب آهي، پيندڙن کي ئي ڪلال جي اٿاريل خمار جو قدر آهي، هو سر ڏيڻ قبول ڪري برابر اچيو سندس دڪان وٽ وارد ٿيو، اهي خوشي مان سر ڏيئي سرڪي ٿا پون. ڪلالون ڪائي مت نه سکين مون هنيان، روندي رات وهائي چڪائيندي بٺيون. اي منهنجي دل تون ڪلالن کان ڪا نصيحت نه نٿي پرائين بٺيون چڪائيندي ۽ روئيندي سندس رات ٿي وهامي، تون به هنن وانگر جاڳ ۽ نيڻن مان جهرواء.